فنوير تي في أبد مكتال تركوب زغركم عزبتنا كم يتمسيون لومي عربي 13 ساعة مشسر لو هاجراون زيادات حيزلكم قريبا لغم نمكتالكم بهور زعدم صادكم تصنح ميكايل حرقو فلما قبك أنتو تاتو افلم منستري تمرتي تكبار مربات كلتشين عسان حامشين بمقام ما بوتن سرح كلتشين عسان شدشين زيتيو زخري ورقاوي يوبليوم مسرات بيت تمرتي سورا بوشتن وطان بدمو اكباب كتصنبل كنا من سيات حدر السماطات نمتكبار درخي زفتر اقداس مدو كم زغونة تقليتو أب زيناتات وطاي إيران نتي أوروبا حبرت نحلوا صورة إيران أب زرزر شبرا ونمتاوز وصلوا وسان بتريكون يناتو بريطانيا تشاينا كل تاوي زبدنا نمم يحسو على مسمم معاتب استفرا لتصلاتات الفراريمن بريزيدنت ترامب روسيا بالعلي كتماتات يوكرين تكايدو متقعتات نحد سمو دو كتبلو كم تسمامعت عقليتو زرزر زينا منستر تمرتي تقوار مربات كلتشين عسان حامشن بمقمقاما وتنسرح كلتشين عسان شدشن زتيوم لزين كلتهم عالتاس تخايدة قمقامت تخطات لغازتين صامويل هابتو ميكال زردالو تصابالو غرمسكال غرزجير كاروبايو منستري تمرتي بعسران تشعتن سالسان طري تقبار مدبات كلتشحن عسران حموشتن زقمقم ركب بمكياد أبوت انسرح كلتشحن عسران شدشتن زاتيوم أبتا أخيبا حلفتو كفرتاتن أهدوتاتن كمون أبيات تمرتي إرترا أب سودانن بصحفة يونسكو أب إرتران نتقبار مدبات كلتشحن عسران حموشتن وتنسرح كلتشحن عسران شدشتن زملكت زرزرا وصبصاب قريبا بمسارات تصابصابات اب مطفى مهيمنت بدرجه هاجر 89 ميتاوي دق انستي زركبهم لعل 35 شح تمارو كم استمزغبون 76 ميتاوي تمرتم بغبو كم زازمون اب هاجراو مرمرا شامناي كفلي كاب استساتفو 7349 تمارو دما اتم 68 ميتاوي كم زحلفو أبيات تمرت السنكينات حرشان موزيكان 42 ميتاوي دق انستي زركبهم لعل 700 سلطنتي بالسيرتيفيكيت كم استمرقوا كمون استراتيجياوي وطن 5 عامات كم استدالوا تقديسوا وحدي نايمويا أبيات تمرتن عقم سبن بعينتن متنن كمون حصرت مسالتات كابتوم قوليحهم استرأي بالدهوتات مقانم كحبرن كله مصنعتاو صحفات كالسنادا كابزبن تمهرن زئكب جنزب قبو قطع كهلوه نامن سياد زقنع تمرتي باهلي تاريخن قانقان كحيل بزحي عينتات تمرت سلازلو زطر نفلو كونتات كفتر زبل لبواتات قريبو منستر تمرتي دكتور حليمة محمد أبزس معتو مزازم قال اتي قمقام بوهداتن مملأن نمسرح زدرخن بالدوتات بوشتاو عقمي كفتحو كم زخولو زنصرن مخانو قليسام منستر حليمة بتوسخي صلات تمرتي كاب قدامنتات لمعتاو مدبات منقستي ارترا بمخانو نتقبار مدبات زحقز قرصن عقم السبن كوانتولو متعراي كم زدلي بمتكاس بمويقو زخرع ممهر نمقراز مس أكلات منقستن مشارختن زمدناتات مدلدال ناي سرح ون مبربار كمون سنة مقبار سرح مقبارن مقوس قواس قاتاتن كسرحلو تلابيا نابل كال زينام نسجر زغر مبل 5 عامت من مسرات بيت تمرتي سورا بدمو أقباب كتصنبل مغانو كوميشن بالن سبورتن حبيرون زرزر مربات نايزي أبو اشتهاجرون وطان زكاة صنبلات أبزغط الوان كجلس مغانو تي كوميشن بتوساقي عفريتون بيت تمرتي سورا أب شين شعاتي من 29 أب زيرو سيبناو مورا الساحل كم التمسرتات زذكريون كنا من سياسة كينو تسقاطات هاجر مللاين معقابن حدر السماطات نمتقبار رزين حلافنا زسكم كم زغورة تساتفتي كنا من سياسة زوبا سيبناو كيحي بحر قليصوم الساتوم نيرينا بزهابو ريتو اتي بملكع وددر زكاير زلو نتفتات أب من سيات باهلن هاجراو كبرتاتن مسرات زلو تراك قليل كم زي كونه بمتكاس متساي بتحسون تساتفنتن نام عبلك متساز زخاخيروم أبتا قاطامي أب مدب وارسا زي قربة تذكرو سلينا 77 كم دما
ኣብ ረቂቕ ባህላዊ ውርሻ ዘተኮረ ሰሚናራት ኣብ ታሪክ ሃገሮም ብሓፈሻ ውዕሎ ሳሊና ድማ ብፍላይ ንዝነበሮም መረዳእታ ከም ዘስፍሑ ሓቢሮም ቅነ መንስያት ብመንእስያትን ኣብ መንእስያት ዘተኮረን ብምዃኑ መንእስያት ናይ መሪሕነት ዓቕሞም ክፍትሹን ክዕብዩን ዝደፍእ ከም ዝኾነ ዝጠቕሱቶም ወሃብቲ ርእይቶ ከምዚ ዓይነት መደባት ክሳብ ደረጃ ዓዲ ወሪዱ ክስርሓሉ ተማሕፂኖም ከም ኣካል ናይቲ ቅነ ዑደት ናብ ታሪኻዊ ቦታታትን ቤተ መዘክር ሰሜናዊ ቀይሕ ባሕርን ከም ተኻይደ ወኪል ሪና ኣፍሊጦም ባሕርና መጻኢና ብዝብል ቴማ ኣብ 28 ጥሪ ዝተኸፍተ ቅነ መንስያት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ቀዳም 31 ጥሪ ክዛዘም እዩ ኣስታት 21,000 ዓማዊል ዘለዎ መደብ ውህለላን ልቓሕን ጨንፈር ባሮንቱ ኣፍራይነት ዜጋታት ንምዕባይ ደገፍ ይገብር ከም ዘሎ ገሊፆም ወኪል ሪና ኢብራሂም ዓሊን ዘዳሎ ጸብጻብ ኣብርሃም ዓንደ ማርያም መደብ ውህለላን ንኡስ ልቓሕን መውል ጨንፈር ባሮንቱ ኣብ ትሑት ደረጃ መነባብሮ ዝርከቡ ዜጋታት ናይ ልቓሕ ዕድል ረኺቦም ኣፍራይነቶም ንምዕባይ ኣበርቲዑ ይሰርሕ ከም ዘሎ ብ29 ጥሪ ኣብ ዘካየዶ ገምጋማዊ ኣኺባ ሓቢሩ ሓላፍቲ ጨንፈር ኣቶ ሞጎስ መሓሪ ኣብ 2025 ዝተሰላሰለ መደባት ብመንጽር ዝነበረ ብልጫታት ድኽመታትን ብድሆታትን ኣብ ዘቕረቦ ጸብጻብ ኣብ ርሑቕ ገጠራትን ሓውሲ ከተማታትን ዝርከቡ ሰንክራ ሓቅን ትሕጃን ካብ ወግዓውያን ፋይናንሳውያን ትካላት ናይ ምልቃሕ ዕድል ዘይረኸቡ ዜጋታት ኣብ ከባቢኦም ብቐሊሉ ልቓሕ ክረኽብሉ ዝኽእሉ ባይታ ብምፍጣር መነባብሮኦም ከመሓይሹ ይስራሕ ከም ዘሎ ገሊጹ እቲ ጨንፈር 8,977 ደቂ ተባዕትዮ ዝርከብዎም 20,792 ዓማዊሉ ከም ዘለዎ ብምሕባር ኣብ ዝሓለፈ ዓመት ልዕሊ 88.4 ሚልዮን ናቕፋ ከም ዝዓደለን 47 ሚእታዊት ካብኡ ኣብ ሕርሻ ዝወዓለ ምዃኑን ኣብሪሁ ሓላፊ ሕሳብ መንእሰይ መብራህቱ ገብረ ክርስቶስ ብወገኑ እቲ ጨንፈር ኣብ ቁርደት ኣውጓሮ ባሮንቱ ሻምቡቆን ተኾምቢያም ከም ዝነጥፍ ብምሕባር ተዘርጊሑ ዘሎ ልቓሕ ኣብ ምእካብ ብዝተኻየደ ጻዕሪ ልዕሊ 55 ሚልዮን ናቕፋ ከም ተኣከበ ኣፍሊጡ ግዚያዊ ኣካየዲ ስራሕ ማእከላይ ቤት ጽሕፈት መውል ኣቶ ታፍላ ኣስመሮም ድማ እቲ ትካል ኣብ ዞባ ጋሽ ባርካ ብጠቕላላ 155 ሚልዮን ናቕፋ ከም ዘንቀሳቐሰ ውጽኢቱ ድማ ዘተባብዕ ከም ዝኾነ ገሊጹ ተሳተፍቲ ኣብ መወዳእታ ንቕሓት ሕብረተሰብ ኣብ ኣገልግሎት መውል ንምዕባይ ጎስጓሳት ክካየድ ኣብቲ ዘይተበጽሐ ከባቢታት ንምስፍሑ ክስራሕ ገንዘብ ኣብ ዘይግብኦ ንኸይውዕል ዕቱብ ቁፅፅር ክካየድ ተዘርጊሑ ዘሎ ልቓሕ ንምእካብ ድማ ወከልቲ መውል ምዝምልከቶም ናይ ስራሕ መሻርክቲ ብምትሕባር ክነጥፉ ዝብል ርእይቶታት ኣቕሪቦም ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ማእከል ንጥፈታት ባህልን ስፖርትን ንምምዕባል ኣብ ዝዓለመ ውጥን ስራሕ 2026 ዘተይርክብ ሎሚ 30 ጥሪ ኣብ ኣዳራሽ ምምሕዳር ዞባ ኣካይዶም ዋና ዳይሬክተር ናይቲ ክፍሊ ኣቶ ኣስመሮም ጸጋ ብርሃን ኣብ ዝሃቦ መግለጺ ሽማግለ ባህሊ ብምሕዳስ ባህላዊ ውድዳት ምስራዕን መጽናዕታት ምክያድን ባህሊ ኣፋውያታን ቅርስታትን ኣብ ተካእቲ መንእስያት ንምስጋር ኣስተምህሮታትን ስልጠናታትን ምውዳብ ምርጫታት ኮሚቴ ስፖርት ምክያድ ከምኡውን ኣብ ዓውድታት ኣትሌቲክስ ቅድም ብሽክለታን ኩዕሶ እግርን ፀቒጥካ ምስራሕ ካብ ቀንዲ መደባት ናይ ዝዓመት ከም ዝኾነ ኣብርዩ ተሳተፍቲ ኣብ ዝተዋህቦ መግለጺ ምርኩስ ብምግባር ድሕሪ ዘካየዶ ዘተ ሃገራውያን በዓላት ንምድማቕ ዝውደብ ባህላዊ ውድዳት ኣብቲ ሞያ ናይ ነዊሕ ዓመታት ተመክሮ ብዘለዎም ስነ-ጥበባውያን ክምራሕ ተላብዮም ኣብ መወዳእታ ሓላፊ ጨንፈር ባህሊ ኣቶ ስራጅ ማሕመድ ኦሬታም ኣቶ ስራጅ ማሕሙድ ኩለን ንኡስ ዞባታት ንዘለዎን ጸጋታት ኣዋሂደን ፍልጠትን መጽናዕትን መሰረት ዝገብረ ስነ-ጥበባዊ ዕዮታት ከቕርባ ኣተሓሳሲቦም ኣብ ንኡ ዞባ ዓዲ ቀይሕ ኣብ ምኽባር መሰላት ቆልዑን ምውጋድ ጎዳእቲ ልምድታትን ብሓፈሻ መራዕቲ ትሕቲ ዕድመ ክሽቦ ደቂ ኣንስትዮን ድማ ብፍላይ ዝተኻየደ ጎስጓሳት ስልጠናታትን ዝግምግም ርክብ ተኻይዶም ኣብቲ ብምውሃድ ኣብያተ ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ጥዕናን ሃማድን ብ29 ጥሪ ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ዝተገብረ ወከልቲ ህዝቢ መራሕቲ ሃይማኖት ኣኽባሪ ሕግን ወከልቲ ተምሃሮን ዝተሳትፎ ገምጋም ኮሚቴ መሰላት ቆልዑን ምውጋድ ጎዳእቲ ልምድታትን ዝምስገን ስራሕ ከም ዝዓመመ ተገሊጾም ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኣቶ ወልዳ ብገብረ እግዚኣብሔር ኣብ ዘቕረቦ ጸብጻብ ሳዕቤናት መርዓ ትሕቲ ዕድመን ክሽቦ ደቂ ኣንስትዮን ድሕሪ ምብራ ንምውጋዱ ዝካየድ ጻዕሪ ብምልኣት ንኽዕወት ኣብ ህዝቢ ዝቐንዐ ጎስጓሳት ብጻዕቅን ኩሉ ብዝርድኦን ኣገባባት ክካየድ ከም ዘድላ ገንዚቦም ሓላፊት ቤት ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ወይዘሮ መድሃኒት ግርማይ ቦገና እቶም ቀንዲ ተዋሳእቲ ምምሕዳራት ከባቢ ስለ ዝኾኑ ዝድለ ለውጢ ንምርጋጽ ነቲ ጎስጓሳት ኣካል መዓልታዊ ንጥፈታቶም ክገብሮ ተላቢዓ ተሳተፍቲ ብወገኖም ኣብ መንጎ ኣባላት ኮሚቴን ናይ ስራሕ መሻርክትን ዝበለጸ ውህደት ኩሉ ከም ዝግባእ ገሊጾም ኣካይዲ ስራሕ ንኡ ዞባ ዓዲ ቀይሕ ኣቶ ኪሮስ ገብረ ማርያም ብወገኑ እቲ ርክብ ንዝነበረ ኣሉታውን እወታውን ጎድንታት ብዕምቆት ገምጊምካ ዝሓሸ ስራሕ ንምዕያይ ዝዓለመ ስለ ዝኾነ ዝፈሰሰ ሓሳባት ብግቡእ
بقلبو كسرحلو أزخاخرهم زي سعيف زيناتات هاجرات وصاي كون زغوركم تعزبتون وكتالكم كتقصوا دغما بورعدم زيناوي مسنادو اير تي في ناطلي زغوركم تعزبت لمكتالكم ازي مسكن زينا وصاي منغسي ايران نتي اوروبا حبرتنا حلوا سورا ايران ابزرزر شبراوያን ጉጅለታት ንምእታው ዝወሰዶ ውሳነ ብትሪ ኮኒንዎም ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ኤውሮጳ ሕብረት ትማሊ 29 ጥሪ ኣብ ከተማ ብራስልስ ኣብ ዘካየዶ ርክብ ከም መልሰ ግብሪ ናይቲ ኣብ ልዕሊ ኢራናውያን ሰልፈኛታት ዝተወስደ ጎነፃዊ ስጉምቲ ንሓለዋ ሰውራ ኢራን ኣብ ዝርዝር ሽበራውያን ንምእታው ኣብ ስምምዕ ከም ዝተበፅሐ ሓላፊት ጉዳያት ፖሊስ ወጻኢ ካጃ ካላስ ኣፍሊጣ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ተመሳሳሊ ዕለት ቤት ምኽሪ ኤውሮጳ ሕብረት ኣብ ልዕሊ 15 ሰብ ስልጣን 6 ትካላትን ኢራን እገዳ ከም ዝወሰነ ሓቢሩ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢራን ዓባስ ዒራቂዲ ኣብ ዝሃቦ መግለጺ ነቲ ውሳነ ብትእዛዝን ጸቕጥን ኣሜሪካ ዝተፈጸመ ስትራቴጂካዊ ጌጋ ክብል ብምጥቃስ ኤውሮጳዊ ሕብረት ንዞባዊ ቅልውላው ዘጋድል ስጉምታት ይወስድ ከም ዘሎ ከሲሶም ሓለቓ ስታፍ ሰራዊት ኢራን ብወገኑ እቲ ስጉምቲ ንቻርተር ሕቡራት ሃገራትን መትከል ሃገራዊ ልኡላውነትን ዝጥሕስ ዘይስነሞገታውን ዘይሓላፍነታውን ከም ዝኾነ ገሊጾም ሓንፀስቲ ፖሊሲ ኤውሮጳዊ ሕብረት ናይ ዝወስድዎ ውሳነ ሳዕቤን ብቐጥታ ተሓተቲ ከም ዝኾኑውን ብተወሳኺ ኣጠንቂቖም ኤውሮጳዊ ሕብረት ዛጊድ ብጥቕላላ ኣብ ልዕሊ 247 ውልቀ ሰባትን 50 ትካላትን ኢራን እገዳ ጽዲቑ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ ብሪጣንያን ቻይናን ክልታዊ ዝምድነን ንምምሕያሽ ዝዓለመ ስምዓት ኣብ ዝተፈላለየ ጽላታት ተፈራሪመን እዚ ስምዓት እዚ ዝተኸተመ ቀዳማይ ሚኒስትር ብሪጣንያ ኬር ስታርመር ኣብ ቻይና ከካይዶ ዝቐነየ ናይ 4 መዓልታት ወግዓዊ ምብፃሕ ኣብ ዝፈጸመሉ እዋን እዩ እቲ ስምዓት ንዓውድታት ንግዲ ፋይናንስ ሕርሻን መግብን ጥዕና ትምህርቲ ጸዓት ቴክኖሎጂን ቱሪዝምን ዘጠቓልል እዩ በዚ መሰረት ቻይና ኣብ ልዕሊ እታዊ ፍርያት ኣልኮላዊ መስተ ዊስኪ ብሪጣንያ ክትኸፍሎ ንጸንሐት ቀረፅ ካብ 10 ሚእታዊት ናብ 5 ሚእታዊት ከም ተጉድሎ ተሓቢሮም ብዘይካዚ መንግስቲ ቻይና ብሪጣንያውያን በጻሕቲ ብዘይ ቪዛ ናብ ሃገሩ ክኣትውን ን30 መዓልታት ክጸንሑ ኣፍቂዱሎም ብተወሳኺ ከም ኣካል ናይቲ ስምዕ ብሪጣንያዊ ትካል መድሃኒት ኣስትራዜኒካ ክሳብ 2030 ኣብ ዘሎ ግዜ ኣብ ቻይና ናይ 15 ቢልዮን ዶላር ወፍሪ ከም ዝገብር ተፈሊጦም ኣብ 2025 ንግዳዊ ምልዋጥ ቻይናን ብሪጣንያን ኣስታት 140 ቢልዮን ዶላር መጠን ወፍሪ ድማ ኣስታት 70 ቢልዮን ዶላር መንባሩ ጸብጻባት ይረዱ ቀዳማይ ሚኒስትር ኬር ስታርመር ኣብ ውሽጢ 8 ዓመታት ኣብ ቻይና ምብጻሕ ዝፈጸመ ናይ ፈለማ መራሒ ብሪጣንያ እዩ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ሩስያ ብልዕሊ ከተማታት ዩክሬን እተካይዶ መጥቃዕታት ንሓደ ሰሙን ደው ከተብሎ ከም ተሰማምዐት ኣፍሊጦም እቲ ስምዕ ብሰንኪ ተኸሲቱ ዘሎ ኩቱር ቀዝሒ ኣብ ኬቭን ካልኦት ከተማታት ዩክሬን ዝካየድ መጥቃዕታት ደው ክብል ንፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ብዘቕረበሉ ውልቃዊ ሕቶ ከም እተበፅሐ ፕሬዚደንት ትራምፕ ኣነፂሮም ይኹን እምበር ቤት ጽሕፈት ክሬምሊን ሎሚ 30 ጥሪ ኣብ ዝሃቦ መግለጺ ፕሬዚደንት ፑቲን መጥቃዕታት ደው ንምባል ብፕሬዚደንት ትራምፕ ንዘቕረበሉ ሕቶ ከም ተቐበሉ እኳ እንተረጋገጸ ንዝተበፅሐ ስምዕ ብዝምልከት ግና ዛጊድ ዘውፅኦ መግለጺ የለን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዜሌንስኪ ሩስያ መጥቃዕታታ ምስ ተቋርጽ ሃገሩ ተመሳሳሊ ስጉምቲ ክትወስድ ድልውቲ ከም ዘላ ኣረጋጊጾም ፕሬዚደንት ዜሌንስኪ ኣብ ትሕቲ ቅርፂ ጸዓት ዝካየድ መጥቃዕታት ደው ክብል ብተደጋጋሚ ክጽውዕ ጸኒሖም መንግስቲ ሩስያ ኣብ ወርሒ መጋቢት 2025 ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ድሕሪ ዘካይዶ ዝርብ ኣብ ትሕቲ ቅርፂ ጸዓት ዝካየድ መጥቃዕታት ደው ንምባል ኣብ ስምዒ ከም ዝበፅሐ እንተኾነ ግና ሰራዊት ዩክሬን ኣብ ልዕሊ ትካል መጻረዪ ነዳዲ ሃገሩ መጥቃዕቲ ብምፍጻም ነቲ ስምዕ ኣብ ውሽጢ ሒደት መዓልታት ከም ዝጠሓሶ እዩ ዝኸስስ ሰራዊት ኒጀር ኣብ ልዕሊ ሽበራውያን ብዘካይዶ ናይ መልሲ መጥቃዕቲ ስርሒት 20 ዕጡቓት ከም ዝቐተለ ሚኒስትሪ ምክልኻል ሃገር ኣፍሊጦም እቲ ሚኒስትሪ ነዚ ዝሕብር ዘሎ ዕጡቓት ጉጅለታት ማል 29 ጥሪ ኣብ ከተማ ኒያሜ ኣብ ልዕሊ ዝርከብ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርትን ኣብ ጥቕኡ ዝርከብ መደበር ሓይሊ ኣየርን ድሕሪ ዝፈጸምዎ መጥቃዕቲ እዩ ሚኒስትሪ ምክልኻል ኒጀር ኣብ መግለፂኡ በቲ ስርሒት 11 ሽበራውያን ከም ተማርኹን ሓያሎ ኣፅዋር ሞተር ብሽክለታታትን ከም ተታሕዘን ሓቢሩ ኣብቲ ወታደራዊ ስርሒት ኣብ ልዕሊ ሰራዊት ኒጀር ዝወረደ ክሳራ ከም ዘየለ ኣዘዝቲ ሰራዊታ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ገሊጾም ኣለዉ መንግስቲ ኒጀር
اتي متقعتي بفرنسا بينين ايفوري كوستن كم تمولة بوقعي كسيسو له منقسي نيجر قداما وتادرا وفري بحافشان فرنسا دما بفلاي كاب كندي تنك الشبرا وتقبرات بهاقور مخانو بمقلاط اب كلتشن عسان سلسن كاب قزاوتو كوتس كم زي فلات بزي كاز منقسي نيجر منقسي الشبرا وين قداما حيلتاتن مبدا مسو قروابت هاقرات بوركينا فاسون مالن وتادرا شركنات كم مسرته زذكريون أبز حلف ورحة حساس بقداي برك معدنات مونغو أمريكان ديموكراسي ريبابليك كونغو نستوصح السمع كم زي قبلو عطوق تعاوم يقجل M23 سلسطن أفريطهم يتي سمعنا أمريكا تراي كم زربع زي تغساتي عطوق قجل نتقبارا ونتو كم زك أواموا نتصير الله ديموكراسي ريبابليك كونغو رواندان عم براوي شنخ كونغو زكازلو قجت بسلام نمعراف زاخل وعل سلام بمونغونية بريزيدنت دونالد ترامب كم زختما زذكريون اتي بربعة حساس كلتشن عشان حمشن سوت صحي وعل اب مونغو سراويت من قصة ديموكراسي ريبابليك كونغون عطوق جيلي M23 سلسطن نلعل 4 عامتا زقصل عتقاو قجت دو نمبال زتقال المخانو ابانو تغليصي يغون برت قجت بالسفح ملكعو يقصل سلازلو اتوعل كينو ممزما زقاتات قلولاو كونغو نمعراف ترو تحت مخانو ناي قربات عزبت كيغلصو صنيحهم الو بتي سمع مسرت أمريكا أبتو زوباز ندفع عبيت كوبانياتات عدنا كتوافر بمغانا اتي وعلنا أمريكان كوبانياتاتان زربح كخون كم زغل كتكس صنيح اللهم بريزيدنت دونالد ترامب نابي كيوبا سدد ندادي يابلع لزقبر هاقرات العلمة انقرص كم زو سنات انكيهم اتي سقمتي مقصلتا نايتي هاقورو ابلع لكيوبا كطوباو يتسغط المفتار كتكايدو تصنحت نتفتات مغانو بريزيدنت ترامب أفليتهم صلات صعد كيوبا بسنكتي كابشحن 900 ساعات تابل علتا هاجر تصديقو زلو اجدا امريكا بخبي تحاسي كم زلو زفلت كوينو بريزيدنت ترامب نابتا هاجر زلاخ ندادي نمعقات زوشدو زلو سقومتات نتو يقولولاو مليسو كم زقادو دو يقلץ منقسي كيوبا بريزيدنت ترامب نزوشدو زلو توساخي سقومتي بتري كونين ولو ممحدار بريزيدنت ترامب نصلات صعات فنزويلا دحر مقصارو كيوبا كابتا غوربيتا كترخبت صنحت نداري كم زخسرتو زفلت يوم اب سفيح كفال زامبيا زوقع برتوع زناب زسعبو علغلق سباون واتان كسراتات اوريدوم بتي تفطراو حركه 10 سبات كم زموتو زحبرو سمزي زامبيا اب تحت قرصي بحفشا منبر ابايتو دما بفلاي كبير عنوت كم زصعب غليصوم كم صعبين واشحات سبات بزي مسلل كم زتورفون حيالو أبيات التمرتي نجيزيو أقولقلت أقواليتن كم زلواون تفليتون منقست زامبيا ابتي بخبير زتاسي كوايبتات هوتوت نايوان حركة دنقاقا أو يجولهم أبز حلف سامتات بهاقرات زوبا دوبا وافريقا زغنا موزامبيكن دوبا أفريقان بستوست حركاتات علولو أما يتسوات كم زموتو تصابات يردو زوبا دوبا وافريقا بسعبينات كليماو ممزبال حلف كوايتات هاقور افريقا تطقعو كم زلويو زقلات زيناتات نمزام ارس زينا كدقملكم منيستري تمرتي تكبار مربات كلتشن عسران حامشن بمقمقاما وطن سراح كلتشن عسران شدوشن زيتيو زغري ورقاوي يبلو ممسرات بيت تمرتي سورا وشتن وطان بدمو عقباب كتصنبل كنا منسيات حدر السماعتات نمتقبار درقي زفتر عقداس مدو كم زغانة تقليتو أبزيناتات وطاي إيران نتي أوروبا حورت نحلوا سورا إيران أبزرزر شبراوان نمتاوز وسرو وسان بتري ونيناتو بريطانيا وشاينا كلتاو زنجنن ممحياز على مسلم معتا بزتفلالي تقلاتا تفرالمن بريزيدنت ترامب روسيا بلعل كتماتات يوكرين تكايدو متقعتا نحرسهم دو كتبلو كم تسمع مع تافريتو زغوركم تعزبتن لهم شسترالو زينو مسانو رابزي في تصم سلام كتالكم عزيزي مسكم استرفو مرباطي تيف حدقوكم بوغنيكم
سلام.